آه، سئوگیناز، گؤزلرینده آغیر-آغیر گمی‌لرین ایتدیگینی گؤرورم. باخیشین یامان سومورور آدامی. آمما من سیزه گلنمیرم. کوچه‌نیزین گؤزونده بارداش قوروب بیر قالین دیرسه‌یی. اوچا دا بیلمیریک بئله. آمما اوره‌ییمیزی اوچورماغا نه وار؟ هانسی چرپلنگیمیز اولدوزلارا چاتمادی عؤمروموزون سحر چاغیندان؟ بیزیم هر نه‌ییمیز اوره‌ییمیزدیر. سنین هر نه‌یین اوره‌یین و منیم هر نه‌ییم سن. آماندی، سئوگیناز، سن باری لاپ یاواش دانیش. دونیامیزین کؤرپه اولدوغو بیر یانا، قاراچی تورباسیندان دا دوشموش ائله بیل. و بللی‌دیر، سککیزینجی یوخویا دا دالدیغی. باخیرسان، بیر تک صبیرله دوداغی اوچوقلاییر. یوخ، سئوگیناز، دؤزمه‌لی‌ییک بو آجییا. اولوبمو هئچ، دئولیسه ده بیر ناغیلین سونوندا آلما یئتیشمه‌سین؟ یاز چوخ دا اوزاقدا دئییل. بیر گون گلر، اودون حسرتی بورویر ایندی آت گزدیرن شاعیرلری. قورو آغاج تاپانمازلار. هئچ ده داریخما. اوندا سئوینجیمیز باشلایاجاق و من سوموکلریمی سیندیریب اوجاغا آتاجاغام، قایناسین چایدانین سویو. ایکی استکان شعر یامان یاپیشار او یاشیل قالابالیقدا. آنجاق هله‌لیک قولاغیندان داشان کلمه‌لری دؤشور، آیاق آلتدا قالماسین. بیر گون اولار، کلمه قیتلیغی دوشر و یئتیشر شاعیرلرین اؤلوم گونو. آمما سنین آدین، سنین آدین کلمه دئییل، زولاییر گون‌به‌گون و من نه‌سه هردن یا حالی تانری‌یا دا سئوگیناز دئییرم.